اصغر ہمدرد صاحب کوں آکھساں، او اوسن، تشریف گھنوسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھوڑی جی مختصر حاضری کہ امدے ویندے ساہ ݙریندے ہن، امدے ویندے ساہ ݙریندے ہن، روز ودھدے گناہ ݙریندے ہن۔ جج تاں جرمیں کوں چا لکایا ہے، میکوں گنگے گواہ ݙریندے ہن۔ رابطہ وی بحال رکھدے ہیں مرشد، رابطہ وی بحال رکھدے ہیں، کجھ انا دا وی خیال رکھدے ہیں۔ رابطہ وی بحال رکھدے ہیں، کجھ انا دا وی خیال رکھدے ہیں۔ توڑیں جیوݨ حرام رہ ویندے، توڑیں جیوݨ حرام رہ ویندے، رزق ول وی حلال رکھدے ہیں۔ رابطہ وی بحال رکھدے ہیں، کجھ انا دا وی خیال رکھدے ہیں۔ توڑیں جیوݨ حرام رہ ویندے، رزق ول وی حلال رکھدے ہیں۔ اور ٻئے دا جو ہک پل تماشا ݙیکھسی، ٻئے دا جو ہک پل تماشا ݙیکھسی، آپݨا ول ول تماشا ݙیکھسی۔ اور جے ہیں دریا کھل نہ کہیں پیاسے اتے، جے ہیں دریا کھل نہ کہیں پیاسے اتے، سک ڳیوں تاں تھل تماشا ݙیکھسی۔ مہربانی سئیں۔ جے ہیں دریا کھل نہ کہیں پیاسے اتے، سک ڳیوں تاں تھل تماشا ݙیکھسی۔ اور شعر تے توجہ چاہساں کہ جے حشر وچ ساریں دا تھیسے حشر، جے حشر وچ ساریں دا تھیسے حشر، کون کہیں دا ول تماشا ݙیکھسی۔ جے حشر وچ ساریں دا تھیسے حشر، کون کہیں دا ول تماشا ݙیکھسی۔ حضور، ہک چھوٹی جہی نظم ہے۔ بہت خوبصورت۔ جی، جے حشر وچ ساریں دا تھیسے حشر، کون کہیں دا ول تماشا ݙیکھسی۔ کیا ہی بات۔ ہک نظم ہے کہ احسن تقویم گواہ ہے جو ہر بندہ چنڳا بندہ ہے۔ مرشد۔ احسن تقویم گواہ ہے جو ہر بندہ چنڳا بندہ ہے، لیکن اکثر بغض دے مارے بندے محض انا دی خاطر سچ کوں نہیں تسلیم کریندے۔ لیکن اکثر بغض دے مارے بندے محض انا دی خاطر سچ کوں نہیں تسلیم کریندے۔ کہیں انسان دی عظمت کوں تسلیم کرݨ کوں ہار سمجھدن، اوکوں بھوئیں تے بار سمجھدن۔ لیکن اے وی سچی ڳالھ ہے، سچ خود کوں منوا تے رہندے۔ لیکن اے وی سچی ڳالھ ہے، سچ خود کوں منوا تے رہندے۔ جیں بندے کوں زندگی دے وچ جیرھے بندے گندا آہدن، بعد مرݨ دے میل اچ کھڑ تے ہوں بندے دی آپ گواہی ݙیندن آخر، خود اعلان کریندن آخر، جو مرحوم دی بخشش تھیوے، اڄ ساݙا غمخوار نکھڑ ڳئے، ہائے ہائے چنڳا یار نکھڑ ڳئے۔ مہربانی۔